با درود با یک شما بینندگان عزیز و چون همیشه در صبح صادق من شالگل خوجا آماده هستم که خبرهای تازه رو به سهم شما برسانم. امروز پنجشنبه است 6 ایون و امیدوارم روز خوبی در پیش داشته باشید و چند دقیقتون رو برای شنیدن خبرهای تازه میبخشید. قبل از اون که به خبرها توجه کنیم نخست از بود و هوا میگیم. امروز در پراگ هوای بارانی در نظر است. انتظار میرود که حرارت روزانه تا 25 درجه براید. در مسکو امروز هوا افت 20 و تا 28 درجه گرم خواهد بود. در سنت پترزبورگ امروز هوا صاف و بی‌غبار و 31 درجه گرم می شود. در دوشنبه آب و هواشناسان هوای کم ابر به بارش را پیشگویی کردند. در دوام روز گرمی به 26 درجه خواهد رسید. یک خواننده مکتب در دهه تکاب نویه ورزو به دریا افتاده جان باخته است. مطربه وهاب‌الدین و 11 ساله بود و در صنف چهارم میخواند. نزدیکانش به رادیو آزادی گفتند که مطربه روز 5 ایون در روز تجلیل از عید فطر همراه خواهر 7 ساله‌اش به کوچه برآمده بود. هر دو خواستند که از بالای پل چوبین دریا گذرند. نخست به دریا افتادند. جسد مطربه را الکی در آرامگاه دهه دفن کردند، گفت یکی از نزدیکان او به رادیو آزادی. سفر شرافов آموزگار مکتب در دهه تکاب نیز گفت مردم خواهر مطربه را نجات دادند ولی خود او را نتوانستند زود از آب بیرون بکشند. در گذشته نیز در حالتهای گوناگون بعضی از دختران به دریا افتاده بودند. از جمله ماه اپریل سال گذشته 2 دختر، یک خواننده صنف 8 و یک خواننده صنف 11 در نویه رشت هنگام صورتگیری از بالای سنگ به دریای سرخاب افتاده غرق شدند. رهبرانی که در فکر تمرکز قدرت هستند راههای نوی فشارآوری به مطبوعات را پیدا میکنند، میگویند سازمان حامی حقوق فریدم هاوس. فعالان گفتند تاجیکستان هم استثنا نیست. سازمان فریدم هاوس در گزارش نوی خود که 5 ایون نشر شد هشدار میدهد که چنین تمایل نو هم در جامعه‌های دموکراتیک و هم کشورهای خودکامه مشاهده می شود. گزارش با نام آزادی و مطبوعات در سال 2019 مؤلفش سازمان فریدم هاوس میگوید که در برخی جامعه‌هایی که ارزش‌های دموکراتیک چندان استوار نیستند، رهبران خودکامه با استفاده از وسیله‌های مالی و حقوقی گوناگون صدای ژورنالیستان را خاموش کرده مطبوعاتی و خود دوست و نزدیک را پشتیبانی می‌کنند. گزارش نوی فریدم هاوس تاجیکستان را مورد تحقیق قرار نداده است، ولی این به آن معنا نیست که مطبوعات این کشور مشکلی ندارد، میگویند حامیان آزادی بیان در این کشور. در گزارش سالانه این سازمان که ماه فوریه امسال نشر شد، تاجیکستان به سبب بی‌احترامی به حقوق انسان در بین بدترین ها قرار گرفت. ناظران آزادی بیان در سازمان های بین المللی و هم محلی از پایین‌روی نشاندادهای آزادی بیان در تاجیکستان زیاد در سالهای آخر انتقاد میکنند. تاجیکستان که چند سال اخیر در شاخص سازمان گزارشگران بدون مرز در میان کشورهای نوآزاد قرار میگیرد، با سبب سانسور مطبوعات اینترنتی، فشار بالای ژورنالیستان، بسته شدن رسانه ها و ترک کشور کردن خبرنگاران از میان 180 کشور در مقام 161 جای گرفته است. در یک سال اخیر نشاندادهای این کشور 12 از اینا پایین فرآمده است. عبدالجبار یولداشев رئیس دفتر حزب دموکرات در ولایت سوخت به آزادی برآمد. آقای یولداشев ماه امسال با قرار دادگاه به حبس گرفته شد و او را در محبس سکونتی نگاه می‌داشتند. خود عبدالجبار یولداشев روز 5 ایون در صحبت با رادیو آزادی رها شدنش را تصدیق کرد. او گفت هفته قبل به آزادی برآمد. به تاکید رئیس دفتر حزب دموکرات در ولایت سوخت، او باید هر ماه به مؤسسه اصلاحی 220 سومانی سپرده، اینچنین هر روز یعنی در 10 روز یک بار از قید بگذرد. عبدالجبار یولداشев با قرار دادگاه نایب بوجان غفورов در ماه دکبر سال 2018 شرطاً به 1.5 سال از آزادی محروم شده است. آقای یولداشев به سوختار در منزل همسایه‌اش در جماعت یووا عیبدار می شود. مقامات از او پرداخت جبران زیان به همسایه‌اش را طلب کردند، ولی او می گفت مبلغ ندارد و زیاده از این خود را در این قضیه بیگناه دانست و امیدوار بود که روز دادگاه این نافهمی را پایان می‌دهد و او را بیگناه اعلان می‌کند. مسئولان حزب دموکرات قبلا به رادیو آزادی گفتند عبدالجبار یولداشев از زینه‌های بالایی دادگاه بازبینی پرونده‌اش را طلب کرده بود و با بی‌تغییر ماندن حکم قبلی از سوی دادگاه ولایت سوخت در ماه می او را به حبس گرفتند. خود یولداشев بعدی به آزادی برآمدن هم گفت از قرار دادگاه راضی نیست و از بالای آن دوباره به دادگاه ولایت سوخت شکایت نظارتی برده است.
умед бобоматов хабарнигори бахши узбекии радио зоди дар Москва рӯзи 4 июн иҷозаи вуруд ба Узбекистон надоданд. дар ин бора худи рӯзноманигор дар саҳифаи фейсбукиаш навишт. бобоматов мегӯяд ӯро баробари расиданаш ба Тошкент аз Узбекистон ихроҷ карда ва ба Русия пас фиристоданд. дар санаде ки дар фурудгоҳ ба номи Ислом Каримов ба бобоматов супориданд, бидуни шарҳи сабабҳояш танҳо гуфта мешавад ки ба ӯ иҷозати вуруд ба ҷумҳурии Узбекистон дода нашуд. умед бобоматов ин қарори мақомоти Узбекистонро ба фаъолияти касбии журналистияш рабт дод ва навишт дар ҳоле ки афроди муттаҳам ба терроризму экстремизм ба кишвар бармегарданд, журналист ба як нафари хатарноктар табдил ёфтааст. умед бобоматов зодаи ноҳияи Тоҷикистон аст ва солҳои зиёде ба ҳайси хабарнигори Озодлик дар Москва кор мекунад. амрико таъқиби хунини эътирозгарон аз сӯи раҳбарони низомии Судонро маҳкум намуда талаб кардааст ки фармондеҳони низомӣ аз хушунат даст кашида бо гурӯҳи мулкӣ давраи гузариш равобит барқарор кунанд. департаменти давлати амрико рӯзи 5 июни изҳорот пахш намуда иброз дошт ки мансабдорони амрико ин масъаларо бо раҳбарони минтақавӣ аз ҷумла Иттиҳоди Африқо, Миср ва Арабистони Саудӣ баррасӣ намуда ба худдорӣ аз хушунат ва эҳёи муколама даъват карданд. табибони марбут ба мухолифин мегӯянд дар ҷараёни таъқиби эътирозгарон камаш 108 нафар кушта шудааст. Москва ва Пекин созише ба имзо расонида мувофиқат карданд ки дар тиҷорати байни ҳамдигарӣ истифодаи рубл ва юанро тавсия бахшанд. дар ин бора дирӯз президенти Русия Владимир Путин баъди мулоқоташ бо раҳбари Чин Си Ҷинпин дар Кремл иттилоъ дод. Путин афзуд ки ҳамкории ду кишвар дар масъалаҳои калидӣ ба марҳилаи хеле баланд расидааст. ин фикрро раҳбари Чин тасдиқ намуда афзудааст ки равобити Москва Пекин ба авҷи аъло расидааст. ҳамчунин дирӯз дар боғи ҳайвоноти Москва Си Ҷинпин ду хирси пандаро тақдим кард. дар ин маросим худи Путин низ иштирок дошт. ва дар Москва додгоҳ ҳабси пешакии аспирант ё худ унвонҷӯи муттаҳам бо оташ задани қароргоҳи ҳизби ҳокими Единая Россияро барои 2 моҳи дигар тамдид кард. дар ин бора рӯзномаи Новая газета иттилоъ додааст. муфаттишон бар ин назаранд ки онҳо ба вақти бештар ва гузарондани баъзе чорабинҳои процессуалӣ ниёз доранд ва аз ин сабаб аспиранти донишгоҳи давлатии Москва Озод Мифтоҳов бояд дар ҳабс бошад. муфаттишон таъкид мекунанд ки агар Мифтоҳов ба озодӣ барояд, имкон дорад шаҳодатҳои шаҳиро пинҳон кунад. агар ҷурми Мифтоҳов собит шавад, ӯро метавонанд ба 7 соли зиндон маҳкум намоянд. Мифтоҳов худро бегуноҳ мешуморад. ба ақидаи ин аспирант муфаттишон мехоҳанд ӯро бадном кунанд. созмони ҳомии ҳуқуқи башар бо номи Мемориал Мифтоҳовро бандии сиёсӣ номидааст. ва бинандагони азиз, бояд ёдовар шавам ки рақами махсуси мо дар вайберу ватсап ҳамоно дар хидмати шумост. агар мехоҳед хабар ва аксу навори шумо дар барномаи хабарии радио Озодӣ нашр шавад, пас бо мо тамос бигиред. шумораи телефони мо +420 724 056 681 аст. ва бори дигар ёдовар мешавам ки ин рақам танҳо барои қабули навору акс ва хабарҳо аст. насуба танҳо дар ҳолате ки мо аз шумо мавод дарёфт кардем барои пайдо намудани тафсилот бо шумо тамос мегирем. ва хоҳиши дигари мо аз шумо ин аст ки матолиби худро ё ки навораи худро бо вайберу ватсап бифиристед, на ин ки имо. меҳмонхонаи пансионатдори ҳайат Реҷенси дар шаҳри Душанбе ба фурӯш гузошта шудааст. дар ин бора Тоҷинвест, идораи давлатии масъули ҷалби сармояҳо ба Тоҷикистон хабар дод. нархи фурӯши меҳмонхона мушаххас зикр нашудааст, вале соли 2009 замоне ки меҳмонхона ба истифода дода шуд, масъулони русскии отели молики аввали он гуфта буданд барои сохтмонаш $140 миллион харҷ карданд. як ҳамсӯҳбати огоҳи мо аз ин ҷараён рӯзи 6 июн гуфт нархи меҳмонхона бо ҳар сармоядоре ки ба он таваҷҷӯҳ зоҳир мекунад дар алоҳидагӣ баррасӣ мешавад. бино ба арзёбии ӯ нархи эҳтимолии меҳмонхона тақрибан $150-160 миллион аст. вале мақомот расман дар бораи нархи он чизе нагуфтанд. гуфта мешавад ҳудуди меҳмонхонаи ҳайат Реҷенси 1,3 гектар ва масоҳати истифодашавандаи бино 38 000 метри мураббаъ аст. дар ин меҳмонхона 190 ҷойи корӣ мавҷуд будааст. меҳмонхонаи ҳайат Реҷенси ҷузъи ширкати Сазидания аст ки дар шаҳри
دوشنبه همچنین یک بینایی محتشم حجره‌های کاری نوی آرا در اختیار دارد. بنیادگذار و مالک نخستین میمانخانه و آفیس‌های سازیدنی شرکت روسکیاتل بود که با الک دیریپاسکا اولیگارخ روس و یکی از دوستان ولادیمیر پوتین پرزیدنت روسیه تعلق دارد. وقتی شرکت دیگری الک دیریپاسکا روسال در سال 2014 در یک بحث دادگاهی در شویتزاریا با کارشریک کارخانه آلومینیوم تالکو اینوستمنت غالب آمده و آن را با پرداخت 274 میلیون دلار قرض و جریمه موظف کرد، مشکلات شرکت سازیدنی بنیادهای اندوزی تاجیکستان سر زد. بعدا دو بینای الک دیریپاسکا سازیدنی و هیئت ریجنسی به دست تالکو گذشت و هیئت ریجنسی دوباره به فروش گذاشته شده است و معلوم نیست که چرا. و یک خبری ورزشی نیز هست. دسته منتخب نورسانی فوتبال تاجیکستان اولین بازیش را در مسابقه بین‌المللی به خاطر اولین نایب پرزیدنت فیفا والنتین گراناتکین در شهر سنت پترزبورگ روسیه با منتخب نورسانی یونان با حساب مساوی 4-4 انجام داد. در این مسابقه بین‌المللی که روز 4 ایون در سنت پترزبورگ شروع شد، 12 دسته منتخب نورسانی سال تولدشان 2001 شرکت دارد. منتخب نورسانی تاجیکستان به گروه ب شامل است که رقیبانش دسته‌های یونان، قرقیزستان و ترکیه می باشند. فوتبال بازان نورسی توجیک اولین بازی را 5 ایون در ورزشگاه توربوسترویتل مقابل دسته یونان برگزار کردند. منتخب نورسانی تاجیکستان 7 ایون با دسته قرقیزستان و 10 ایون با منتخب ترکیه رقابت میکنند. و اکنون نگاهی میاندازیم به قرب اسعار خارجی، چون همیشه که از سوی بانک ملی برای امروز این گونه تعیین شده است: $1 9 سومانی و 43 درهم، 1 یورو 10 سومانی و 61 درهم و 1000 روبل روسی برابر است به 144 سومانی و 50 درهم. با سپاس از یک شما برای همراهی و همه شما رو بعد از تقریبا 3 ساعت دیگر بازم در پخش مستقیم در آزادی ویدیو با خبرهای تازه منتظر میشویم. روز خوب داشته باشید.